ہاتھ جوڑا پکھیاں دا ہاتھ جوڑا پکھیاں دا انہاں نے ساڈا پیر لگدا اے نال چانن اکھیاں دا جدا پیر ہے وہ تو سبحان اللہ کہو کوئی ساوے من مایا نچھڑے من پیندے چل پاک بدن مایا آسمانی تارائی ساڈے جے دکھیاں دا گنج شکر سہارائی او جڑا مرید فرید دا سبحان اللہ کہو یارا آسمانی چند مایا کعبے وانگ دسنا اے سانو پاک بدن مایا صرف چشتی سبحان اللہ کہو جس کے دل میں فرید ہے کاٹ کے کہو سبحان اللہ کیسے ہو سکتا ہے پیر کا نام آئے مرید چپ کر کے بیٹھا رہے